هاڻي ٻه ٽي پڇن پيا جي آهي ستار ڏي ٿو وڃي غفور ڏي ٿو وڃي. هاڻي ڪنهن ڏي ڪنهن ڏي وڃان ٿو. ڪنهن ڏي نه ڪنهن ڏي وڃان ٿو. مون کي ڪونه جواب ڏيندا ها. صحيح ڳالهه آهي. پوء مان ماريو ته مڃ بابا، مان ڪٽيو ته مڃ. مان چوان ٿو بابا پنهنجي ٻني تي ڪم ڪيو، جمعو جهنڊو لوفر ٿي ويا ته مان تباهه ٿي ويس. صحيح ڳالهه آهي. وري جو هو ڀيڻ جا چولي هي به لوفرائپ ڏي ٿا ڀڄن ته پوء ڪم نه ٿيندو. نه بابا اهو اهڙي ٻي به ٻٿن جا هي ڏاڍو وڏو ٿريشر پوء ته وري وڃي گهر جي بيهندا ته جهنم ٿي ويندي. اهو صابو يڪو هاڻي رهي پئي ته هاڻي ڪير لاء صابو ٿي پئي. هي بابا وڏا ڪوز هڻندو هو هي هاڻي اهڙو آ جو ڪڇولي تي ويٺا آهيون ته هتي نه ٻاهر ڪو اچ ڪو اچي هي اهڙو هيو جو ڳالهه ڇڏي ويو. هل دوتا پاڻي چاوا سائين تون ڍڪ پلا. سڄي سائي پٽي بٽالين تي ڪهڙو لبارو ڪندي. ها يار بٽالين تي سائين لبارو ڪون ٿو ٿئي. جاڙي ڪري پيم نه اهو تون لڳو الائي هوڏي لڳو الائي ڪاٿي لڳو. چپ ڀئي ٿو جا. سجي ٿو رات جو ڪچ ٿو ڪري وري ڏينهن جو هٿ پڪا نه آهن نه ڪچا ٿي ويا آهن هٿ پاڻي ۾ وجهي وجهي هينئر 50 باٽلي هاري آهي شمشي سائين. راب جهڪي ٿي. صحيح آ. اٿيم ته ڪير هيو به ڪونه. سيدو ٺٽي جو حوال ڪونهي رهي. ٺٽو با وڏو ٽيڪيو پيو آ. ٺٽي ۾ ڇوڪريون هيڏي هو اسان جي منهنجي ڀڄائي آ ماساتا گهر جي ڀيڻ اها اکري موري رکندي نه هئي سج اڀرندو هو ته اٿندي ته ڪو ڪٽ سٽ ڪندي وري ويندي رات پئجي ويندي هيس. آڪهه گهڻي، شمن جي آڪهه، رزاق جي آڪهه، جميل جا ٻچا، توکي آ پاڻ اهي پتا ٿي ماڻهو ڇا ٿا سمجهين هي ڇا ٿا سمجهين. ها ڀا کائڻ واري ارڙ پنهنجي گهڻي هوندن. ارڙ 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 پر منهنجي عزت ڏاڍي ڪين عزت وارا ماڻهو آهن نه. ڏنن مون کي ٻه ٽي روپيا. 12,000 ڏنن مون کي. گهر جو حوالي. وارو جي ڳئون اچي ڪري ان ۾ ڪمالو جي ڪڻڪ ۾. هاڻي هي ڪڍي ڪير؟ هيڏي ڪڍي ڪير؟ ان ڳئون ويايل ننڍڙي ڦر به ساڻ. ڪٽي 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 ڳئون کي مس ڪڍيم ورم خدا خير ڪري منهنجو مون وٽ ڌڪ ته ڪجهه ڪونه هيو هنڌ اهو ڪو ڦوڙ ڌوڙ نه لڳي ويو هجي. اندر پيا روڊ جا پٿر. گڍي رڳي ٻاهر گڏن مان گهر پڄايا مان ته مان اڌ مئو ٿي ويس. پوء ته ماني نه پئي وڻي ٻه گراهه لسي سان ڏنن ٻه گراهڙا کاڌم. پوء اهي گراهه لسي سان کاڌم ڀاڀي من هي وٽو کڻي وئي ٻوڙ ڏي ڌڪا چيو صدام ڪيائين مون کي پٿر ته هيترو منهنجو ائين سمجهه روح ڀڄي پيو. هيترڙا واڱڻ وجهي ڏني هيترڙا هي هي هيترڙو به. اڄ اهو ڇو ٿي ڏين لعنتاڻي جي لئه ڪير کائيندو تو اسان ماڻهو ڪولر چاوا پنهنجي کاڌي ڀاڄي تي هريل ڪولر چاوا ها ها تون ٿي ڪرين يا بستان پوء ڇڏيو مان الله منهنجو الائي ڪهڙين ڳالهين ۾ راضي هي رن مائي ڇتي هن جي بوٿ تي ويهي نهار نهاريان ڪالو آشو وارن اها به تارا ڳاڙها هوندا اٿئي. آشو ڪالو وارن وانگر تارا ڳاڙها پر ڪالو آشو وارن وانگر اها ڪانهي نه ڪالو آشو وارن ۾ دادا هو مرد ٻئي زائفن سان وڙهن. زائفون وڙهي پون دادا ڇڏرائجن هڪڙو مرد ٻي زائفان اهو ته ظلم آهي. ها يار. اهو ته ظلم آهي هڪڙو مرد ٻي زائفان ڪين. پوء وري مچايم راند کي منهنجو ماني به ٻرڙي جي وڃي مان به ڳئون ڪڍي تڙ ڪري پنهنجي گهر ماني کائي رکي به پاڻي سان هليو ويندم پاڻي سان پوء جهنڊو جا پير ڏٺم ته ٻوڙ آڻي ٿو جيڏي مهل تي مان گهر واري کي ٿو چئي ته تون چاڙهه ظاهري ڳالهه سيدو نه کائي هاڻي اها ظاهري ڳالهه آهي يار سيدو جي ملڪيت ڀلي آهي سيدو پاڻ ڪنو نه فقير منهنجو ڀاء هو ته زميندار ماڻهو انهن کي ته ڪنهن قسم جي پرواهه ئي ڪانهي مان غريب هيم مون کي 15 20 هزار روڪ. معنيٰ لاهوتي 6 مهينا هئي اڙي. مهينو ڏيڍ هيو. هي ڪڻڪ ڇٽرائي ويم اچي تيار ٿيو هوند بيٺو هو مان نسري ويو هوند پوء اچي پهتو. پوء هاڻي انهي کي وچ ۾ 3 مهينا ٿي ويا تيار ڪڻڪ ۽ پوکيل ۾. اتي به ڪڻڪ ڇٽيم نه اتي انهن جي ڪڻڪ ڇٽيم رضاڪار جي هر تي ناڙي ڪئي ٿي ائين پاڻي ورائي آيو رضاڪ پاڻي سڄي ٻني ۾ ٻني سڄي ڀرجي وئي. ٺڪاء جو ڪيو ناڙي کي ٽريڪٽر روسي ڪاهي آيو. اڄ اسان کي ڇهون ڏينهن آ جي اسان به ٻني کي ڦري ويا آهيون. توهان جو جيڪو آهي ڇانورو ختم ٿي ويو توهان جي ٻني وڌي وئي. ها. پوء توهان وري لڻي ڪانه. بس هاڻي هوريان هوريان لڻوس ٿا پيا توکي ڪلهه ڌڪ لڳو اسان کي ته ڏاڍو ڏک ٿيو سائين. مون کان ڪنهن پڇيو ئي ڪونهي. مان ته پڇان ٿو ني. تنهنجو ته هاڻي الله تنهنجو پڇڻ صحيح آهي، مان چوان ٿو بابا پڇي ته الله ٿو اها شفا ڏيندو. توکي هلائڻ نه مون کي. ها پاڻي پلائي ٿو. گاماڻ ۽ جمعي جي خبر نه اٿئي. پهريون چوندا آهن اوجهڙ ۾ ڪو ٻيو پئي، هاڻي 4000 روپيا روڪ توکي هينئر آهن. نه. 4000 مان گاڏي تي خرچ ڪري آيو آهيان، وهائيندس به ڪونه. چڙهندس به ڪونه. ڪڏهن ڪڏهن اهو مان فقير هيڏانهن اينداسين ته چوندو مان چڙهو. امدو جو حوال ڪونهي جي گهر ڪونه ٿو اچي ۾ اهو ڪاٿي گم آ اهو به ٻني تي چڪر ڪونه ٿو هڻي. پري ڪر ڏاٽا اهي لو وڏي پري ڪر وا اهي لوفر آهن ڀاء انهي گاڏي فتو فتو ته چوٽي آهي چنڊرائي. جيڪا گلا فتو جي هلندي وئي دنيا جي اهڙي ڪنهن جي ڪانه هلندي وئي. تون يا ڏس ايندو ئي ڪونهي هينئر حوال. روڙي پيوڻ لاء مذاق ئي آ. هي روڙي ويا پيندي ڀيڻ يا پيو نه پيتي ڏاڏي نه پيتي. ڏاڏا پيندا هئا هن هو چرس. نه هن آمون چرس پيندا. آمون آمون ته تو ڏٺا ئي ڪونه. آمون مان نه تائين جتلا فقير نه آمون ستا پيا ڪوٺي. جت تو ڪوٺا ڌار آ گهر ڌار آ گهر تو سان گهر گهر گڏ آ جتان شهيد دا گهر اي ڪوٺا اي ڪوٺي جي ويٺا هئي جتان هن عيد دا ڪوٺا آهي اي جا تي يا پر اورتي آ اسان جي پاسي the border تي وجي تان دا چلها آهي اي هن ٽڙ ويڙ پلاٽ ته نڪتل ڪين آهن. هلو صحيح آ. اي ته نه آمون ويٺا مي ڪو توهان جي مونچي کولي سوچي سڄي ڏاڏي ڀائي آئي. ادا آمو الائي ما ادا لي دا لا. نو ادا آمو ڀائي دا روز سڄي شيشي پيسون the دستن لڙدا ڀئي آنڊا ڦاٽل ئي ڪيو پيا يا پيندي شيشي سڄي مروي ٿي اگيس کنگ جھڪي نہیں ٿيندي صحت نہیں ٿيندي ڪري نه پيا اي کي ته مران تو سٺا 6 بجي تي شام جو مر گيا. اڙي هيل لٽ. نه نه واه آيا جڙيا به روئي ويا حيدر به روئي ويا ننڍا فتو به روئي ويا واه گودو عاشو به روئن پئي ته ڪالو ننڍا هئي صفا ڪالا هئي چڙ اهو به روئي ويا روئي ويا پر سڄي دوائي شيشي پيتي سر موئي نظر آئي ها.